بسم اللہ الرحمن الرحیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وآل محمد۔ مومنین، مومنات، مسلمین، مسلمات، اڄ دا ساݙا ٹاپک، اڄ دی ساݙی گفتگو بہت اہم ہے اور خالق اکبر دے قرآن دے بارے، سورہ واقعہ دی تلاوت دے بارے۔ سورہ واقعہ بہت ساریاں مصیبتاں اور پریشانیاں کول بچݨ دا مجرب عمل ہے۔ اگر کوئی انسان غربت کول تنگ ہے، افلاس کول تنگ ہے، اے غربت و افلاس کول چھٹکارے دا بہترین اللہ دے رسول نے اس سورہ کوں ذریعہ قرار ݙتا ہے۔ ایں ڳالھوں حضرت عبداللہ ابن مسعود حضرت رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم کول اے روایت نقل فرمیندن کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے، جیڑھا سورہ واقعہ دی تلاوت کریسی، اللہ اوکوں غافلین دے وچوں شمار نہ کریسی۔ جیڑھا سورہ واقعہ دی تلاوت کریسی، اللہ اوکوں فقر اور فاقہ دے وچ مبتلا نہ کریسی۔ اور نال رسول خدا نے ایہہ فرمائے، جیڑھا سورہ واقعہ دی روزانہ نماز عشاء توں بعد سمݨ کولوں پہلے تلاوت چا کریسی، اللہ اوندے رزق دے وچ وسعت پیدا کر ݙیسی۔ اللہ ہر قسمی ایں سورہ دی تلاوت دی وجہ توں ہر غم، ہر مصیبت، ہر پریشانی کول اوکوں امان نصیب فرمیسی۔ ایں ڳالھوں امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمیندن، جیڑھے بندے کوں جہنم کول بچݨ دا شوق ہے اور بہشت دے وچ داخلے دا شوق ہے اور اللہ دے انعامات کوں وصول کرݨ دا، اللہ دی رحمت کوں پاوݨ دا شوق ہے، فرمائے نے، او روزانہ ہر شب، ہر روز او سورہ واقعہ دی تلاوت کرے، اللہ اوکوں بہشت وچ داخل فرمیسی اور بہشت دے سارے انعامات کول اللہ اوکوں مستفید فرمیسی۔ تاں برادران ایمانی، بہت سارے اعمال ہن، ہک مجرب عمل ہے۔ اگر کہیں بندے دے سر دے وچ ٻہوں زیادہ درد رہندا ہے، تکلیف رہندی ہے، تاں اے سورہ بہترین اوندے سر دے درد دا علاج ہے۔ اس سورہ دی 19 نمبر آیت کوں او ترائے مرتبہ پڑھے اور اپݨے اتے دم کرے، اللہ رب العزت اوندے سر دا درد ختم کر ݙیسی۔ اس آیت کوں، لا یصدعون عنہا ولا ینزفون، اس آیت کوں تساں تلاوت کرنا ہے اور ترائے مرتبہ اپݨے اتے دم کرنا ہے۔ تاں ائمہ ہدیٰ علیہم السلام ارشاد فرمیندن، اللہ اوندے سر دے درد کوں ختم کر ݙیسی۔ والحمد للہ رب العالمین۔